Thôi bác cái đó tao đi. Mấy cục lớn thôi. Từ từ mà lo ngay chưa xuống à. Không, lần sau bà thấy đầy thì bà sẽ ra bà làm lại. Làm tiếp cái chỗ đó. Cái miệng đã quá đi trời ơi. 2, 9. Này không đau cô nghe. Con chỉ có cầm lên đây là không đau thôi. Cục này phê lắm á. Ừ, nhìn cũng thấy tròn. Đang rất là tròn. Làm một tiếng em thấy mấy cái cảnh này á. Cục này là nó ra là nó hơi bị đẹp luôn á. Sợ đau quá, sợ đau lắm. Cục này chắc to rồi chứ không tròn rồi. To lắm, nó ra rồi nè. To bọc luôn. Rồi ra rồi nè. Mụn như mà dễ sợ. Như cái bông á. Chụp cái bọc kìa. Cái bọc nó rút lên được luôn là đã luôn á. Không, cái này ăn vô da rồi. Cái bọc kìa. Dạ, xong rồi cô. Kinh khủng nha. Nó ăn chặt vô trong da luôn. Cục này mới đã nè. Cục này nè nè. Vì mưa mình có bị như đó không á? Như bà vậy. Có nhiều người bị đây thì hồi Long về Long nặng Long làm cho. Hồi tôi chạy về quê tôi làm. Một free luôn. Đi là một dạo luôn. Mấy cục nến già quá rồi nên nó không có ít đâu. Hồi mày chơi mấy người gì hưu quá kìa. Chắc mấy người chắc bị đấy gì nữa. Hello Nam. Quá trời luôn. Xù, Nam chạy qua luôn. Nam này ông ham hố ông chạy qua luôn thấy không? Ý là không nghĩ là bị như rứa luôn á nè, nó đóng luôn. Bởi đó Nam biết mà. Nó lâu khá một đi mà. Hả? Má làm sao mà phải chạy trong người dữ nó nghe. Dụ dễ sợ. Dù không biết mới vụ đây sáng giờ đi. Dạ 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 xong rồi nè. Chạy qua đây rồi cái tâm. Cố gắng mày. Chịu khó lên. Má chịu làm hết luôn đấm luôn đi má. Thôi đi im đi im đi em tự á. Long biết sức chịu đựng từ từ. Làm mà phải từ từ cho cô. Tại vì mỗi lần đi ra đây cũng khó nè. Như cô hơi sợ, kiểu như sợ đau, sợ đổ. Cũng đâu có đau bao nhiêu lắm đâu. Vẫn chịu đựng được. Như là thích cái cảm giác nó lấy cho bộ đúng không? Thôi. Thích lấy chặt quyền. Cầm tay đi, cầm tay. Thôi thôi. Nó lòm nữa thôi. Cầm tay tiếp sức. Chỉ đừng xíu. Nó mới cục to ra trước mặt em. Mà có gì đâu, dù đừng có biển bình thường ổn mà quá. Đừng có tâm lý, nói nhiều là bà đau hơn. Tâm lý cho mình chứ. Không, cục này hơi lì. Đến sau. Thôi cô không lòm nữa thôi. Thôi con. Mấy cục bự nó được rồi. Dạ. Rồi, để con lấy cái cục bên này nè, cục bự nè. Ha, cục dưới chỗ này. Cục này to lắm. Trắng bóc. Cho cô xin thêm 5 phút nữa.
mới có 5 phút. Không đủ. Má đi chọn đẹp mới. Ừ. Má đi chọn đẹp chịu khó xíu thôi. Đẹp lắm chứ giờ rồi. Anh nói giờ 70 mà nhưng mà mưa. Họ phải gọi là đẹp lão đó. Ừ. Nhưng mà nhìn mới còn trẻ mang đó mà. Ừ, thì 75 là mình làm xong là còn 50 thôi. Mày mày bình đi. Thôi. Sao yên tâm đi, để từ chịu khó, muốn đẹp phải chịu khó hiểu không? Để lái em mấy cái, dân ba nhận ra. Không mà tại vì là cô có mấy cái cục này nhìn vô nó cũng hơi ghê thật, nó hơi... Không muốn chỉ là đứng thịt dư không hả? Thì bởi tao tìa thái là biết rồi. Nhưng mà Long muốn làm cho cô cái này nè, làm cho cô cái câu chỗ mắt á, nhìn khó chịu quá. Nhưng mà cờ cục nó thì nó hơi... Má nhìn má bình thường như người khác nhìn vô thái tưởng cục thịt chi dư dư. Để gì vậy? Bữa to lái là cho nó không còn luôn. Phải nhẹ nhàng từ từ chứ không lắm đau. Có nhiều người cỡ này là họ ít khi chịu, ít đau lắm. Tại vì là chịu đau nhiều quá rồi. Ôi mất có sao. Thấy nó lâu dễ sợ luôn. Thì cả hàng gái là cái là mình nói từ từ xong mình ngồi nói chuyện rồi này. Tâm sự. Nhưng kêu là nó ra kìa. Dạ xong rồi cô. Rồi. Xong cục này thôi. Lấy mấy cục kia to to. Đau mà kìa, đau là cô đứng đây đang nghe. Làm đau tim vậy sợ luôn. Lúc một lần chích thì xong chặt có xí rồi, nó bình thường lại. Nó không có sao, cái cảm giác. Tôi nghĩ là món gì mới chưa làm lần mối đó kìa, cho nên mới sợ. Không, cũng đau chứ, đau. Nhưng mà... Chịu có xí đi, cứ chuyện là tự. Giờ nhìn là vô coi như là còn cái 55 tuổi rồi đó má. À rồi rồi rồi, xong rồi đây cô. Lỡ rồi. Rồi rồi rồi. Rồi rồi. To chứ bá. Gì sao? Chút mà thái là mà sẵn luôn á. Như là mình không nghĩ gì đó luôn. Để kỳ, để những kỳ kỳ mặt. Cục đầu đen đi. 8 phút rồi. Đầu lông làm giỏi thiệt nè. Nghe không? Nghĩ ra nhất Việt Nam. Có thiệt mà, giỡn đâu. Này không dám nặng nè, biết vì ra không, sợ cô đau, không bút. Nhiều người muốn làm mà không được mấy ngày, cho nên cứ yên làm yên đi. Nhiều người họ thích làm lắm, nhưng mà có cái là không biết chỗ. Ừ, đúng rồi. Tại vì mấy cái này người ta không có nghĩ là làm được á. Rồi, cho con cục này nữa nha. Ừ. Không, tùy theo cái số thịt. Cái cục ở bên chỗ má này, cục kia ta. Cục nó để lần kiểm tra thử cục chí ra. Cục này là đẹp luôn. Cục này làm được rồi, sợ đau. Cái cục mà nhỏ nhỏ. Cái thế này không bóp được. Không, ra đó. Ra. Ông Vinh nữa. Lần đầu tiên thấy đó Long ơi. Ông Vinh là thật sự luôn là ông không thích coi với Ly. Ừ. Ông sợ với Thái. Sợ như mẹ luôn. Giờ Thái là thắng ghê ghê, đang không có coi gì mà chừng mới tái luôn á.
Chơi ghiền chưa? Coi xong là bị ghiền đó nghe. Cho con xin cục này nữa là xong. Rồi xong xong. Nó đà quá. Ủa lãi lãi nhiều rồi. Nhiều. Dạ. Làm được rồi má ơi. Cục này hơi sâu. Thôi. Đà quá, thao thao đi, thao đi con. Dạ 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 dạ. Không có chuyện đó không được. Thôi cái cục chỗ này. Dạ. Rồi xong. Thôi xong ra rồi. Đang lỡ dở rồi. Nó đó. Cục này để con coi thử. Không không không, tại vì cái cục này hắn bị sữa. Hắn nhiều dài sữa. Cục đó. Ôi. Hắn nhiều dài sữa rồi, không biết mà. Xí đi cho coi xong rồi ta có biết không. Má bởi nhìn lại lát mình là bởi xem một lần tiếp thì coi. Ô. Phải quay cục này lại cho mẹ anh xem. Ừ. Hôm nay nè, xem nè. Đi chụp cái cho trọng tâm. Anh chụp bằng cái trong cái điện thoại luôn nè. Chụp cái màn hình đó. Rồi, xong rồi đây. Sụp sạch. Nó như con... Con mê que. Đây chưa? Dạ. بسم الله الرحمن الرحيم. بنرحب بحضراتكم جدا في وصفة جديدة من وصفاتنا، بتمنى انها تنال رضاكم. احنا الوصفة النهاردة بتاعتنا ايه؟ حضرتك طلع صامت النهاردة ولا ايه؟ انا هشتغل. الوصفة بتاعتنا النهاردة بناء على رغبتكم لقمة القاضي او الزلابية، يعني نكمل سلسلة الزيوت زي ما انتوا طلبتوا بالظبط. فان شاء الله النهاردة هنعمل لقمة القاضي ومقاديرها وكل التكات والحركات اللي تخليها تنجح معانا. هنقول دلوقتي على المقادير. احنا عملنا الزيوت اللي هي بلح الشام لقمة القاضي صوابع زينب، دي بتتسمى الزيوت. لا الرموش في الفرن. هنقول المقادير بتاعتنا ونبدأ بها دلوقتي، ودي الطريقة الصحيحة المظبوطة للقمة القاضي برضو من أفخم المحلات بتاعتنا. للطريقة الأصلية للقمة القاضي الأكبر المحلات برضو بيكون عندي ربع كيلو دقيق أو كوبايتين دقيق، بيكون عندي 200 ملي من المية أو كوباية مية نفس الحجم ده، ودي كوبايتنا جماعة للمقاييس. بيكون عندي نص معلقة صغيرة سكر، وأنا حاطط سكر قليل جدا عشان ما تلونش معايا بسرعة. كنت لسه هسألك ليه مش حاطين معلقة كبيرة سكر عشان الخميرة. بيكون عندي بيضة. بيضة. نص معلقة صغيرة خميرة. هناخد من دي نص معلقة صغيرة. معلقتين كبار زيت. تمام. معلقة كبيرة نشا. جديد النشا. خلاص كل دي المقادير بتاعتها، وهنبدأ على طول العجن عشان اكسبكوا وقت. ما بحط دايما المواد السايلة كلها مع بعضها بالشكل دوت كده. هنبدأ نحط دلوقتي كل حاجة. ادي المية والزيت، ادي السكر، ادي البيضة، وادي اللي سلقها الخميرة. ونبدأ نحط بعد كده حط النشا على الدقيق. خلي بالكم النشا اهو على الدقيق عادي جدا على البارد، مفيش اي مشكله معانا اهو. ونبدا الاول هنخفق الكلام ده طبعا بايدينا افضل. هنا انا عندي معلقه سيليكون هتقدم معايا نفس الغرض. لا مش لازم يعني ان احنا اصل انا بحب العب بالعجينه. الميه يا ريت تبقى دافيه شويه طبعا في شهر رمضان الكريم لما تعجنوها وتخلوها جاهزه وتقلوها قبل المغرب كده، ان شاء الله باذن الله هتديكوا نتيجه حلوه. هنبدا نخفق الكلام ده ما يقلش عن 3 دقايق لغايه ما تتكون الشبكه الجلوتونيه بتاعتنا، بحيث ان ما تعملش منكم تديكوا شكل بطه وتديكوا شكل وزه. الحاجات اللي حضراتكم بتشوفوها ديت يعني حضرتك معلش ثواني، تقصد ان العجن الكويس قوي هو اللي بيخليها تتكور؟ طبعا لازم تتعجن، وضروري يا ريت عشان تديكوا نتيجه ممتازه يكون دي بيتزا ومخبوزات. دي اللي هو عرقه شديد، هو ده سرها بره، وهو ده اللي بيدي النتيجه اللي بتبقى مظبوطه جدا. ما يقلش عن 3 او 4 دقايق عجن كده. شايفين ازاي لت زي العيش البلدي؟ شفتوا الاخوه في الريف بيعملوا ايه؟ اللت ده عشان تتكون الشبكة اللي عندنا، عشان لما سيبها تخمر تبقى متماسكة، وكتر اللت ده بيخليها تتماسك وبتبقى عجينة مميزة جدا. طب سؤال يا شيخنا،
قوليلي. انا عملت العجينه بتاعه لقمه القاضي زي ما حضرتك قلت كده، وجيت وانا بقليها. حلوه حضرتك. ما انا بعتبر نفسي من المشاهدين يعني. تمام. مش عشان انت جوزي انا بقول لك حضرتك، لا انا بسال مكان المشاهدين. تمام. وانا بقليها لقيتها عملت اشكال بطه ووزده وما اتكورتش، اتصرف ازاي؟ ما هو هنا يا اما الدقيق كان دقيق جميع استخدامات اللي هو بتاع الكحك والبسكوت والبيتي فور، اما ان هو الميه جت زياده منك شويه. اتصرف ازاي؟ ممكن نزودها شويه دقيق واسيبها تخمر تاني، بس من الافضل ان انا لانها مش هتظبط معاكي في جميع الاحيان، من الافضل ان انا اعجنها العجنه. شايفين السماكه عامله ازاي؟ شايفين العرق اتكون ازاي؟ في بقى بيحاول يديها، سمعت حاجات كتير واقاويل كتير، بطاطساية مسلوقة، ولكن انا بطاطساية مسلوقة ممكن تحليها، ممكن تحليها اضربها في الخلاط. اه لكن في بيدوها مواد يعني حاجات تانية، لكن ما علينا، انا بحب اتكلم عن نفسي بس. بس كده العجينة جاهزة، هسيبها تخمر وارجع لكم بعد ما تخمر. تمام يا شيفنا. دي العجينة سبتها تقريبا في حدود نص ساعة خمرت بالشكل دوت. العجينة بعد ما بتخمر هتلاحظوا انها ايه؟ خفيفة مش تقيلة قوي. هنروح دلوقتي على الزيت ويكون قادح ونبدأ نقليها، وانا بقالي هعلمكم ازاي القلية تكون ازاي يا جماعة في لقمة القاضي. يلا بينا. هبدأ دلوقتي اقلي زي ما احنا شايفين العجينة خمرت معانا اهي. هبدأ دلوقتي اقلي والحمد لله هي دخلت جوه عشان اقلي براحتي. بنبدأ ناخد كده وننزل كده. الزيت لازم بقى. في مشكلة بقى بتحصل، هو ان احنا لما بنيجي نقلي ندننا نقلي نحط في 12 20 وندننا وراهم نقلي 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 لغاية ما احمروا وننزلهم في السيرب. هوب هينزلوا في السيرب، وبالظبط بعد ربع ساعة هنلاقيها طريت وانتوا بتشتكوا من الحتة ديت. ايه اللي هيحصل بقى؟ ان احنا بقلي اهوت زي ما انتوا شايفين لغاية ما تبتدي أول واحدة حطيتها تحمر وتاخد اللون البيج. بقوم شايل كله. لقمة القاضي يا جماعه بتتقلي كلها على بعضها مره واحده. انا جيت. بسم الله الرحمن الرحيم. انا جيت. الجو بيمطر ولا ايه؟ اه. هنا ابتدأت اول واحده لو بصيتوا كده تاخد اللون البيج. بيش. هنا هبتدي انا اطلع المشكله كان هي اللي بتعمل بالظبط. استنى بس استنى. قولي لي. انا عايزه اعمل بتاع الكواوير، عمري ما كورت الكواوير دي. الكواوير دي بتبقى كده نتيجه لل المقادير المظبوطه. طب ما انا عايز اكور بقى. لو هي مقاديرك مظبوطه وانا كورت وكورت معايا، هقول لك. بس هنا دلوقتي احنا عملنا ايه؟ خدتها بلانشيه. انا عارفه بلانشيه. عايزه اكور. اديكي اخر شويه. هتكوري انت ولا اكمل انا؟ لا هجرب. لا مش عايز. بصي العادات اللي انه بيقوموا حاطين ال. طب هجرب. المعلقه في الميه وايدي في الزلابيه. اه. وبعدين؟ زلابيه. مش الزلابيه هي لقمه القاضي؟ بالظبط كده. طب ايديها بالله ولا كده ناشفه؟ لا ناشفه. تمام. خدي بالك هنقطع كره صغيره. برافو عليك. تمام. هي هتدور معاك. ايه والله العظيم اول مره اعملها. يلا لا ايوه اكون. برافو عليك. يلا تمام. ما ترميش بخوف، ما تخافيش. برافو عليك. حلوه. ما ترميش بخوف، انزلي بالعجينه بالراحه وقطعي اصغر من كده. قطعي اصغر من كده. اصل في حاجات بتلسوع. ما عشان المعلقه مبلوله ميه قوي. اصغر اصغر من كده. بصي العجينه طالما مظبوطه برغم انك اول مره تعمليها، لكن عامله ازاي؟ شايفين بقى يا جماعه العجينه مظبوطه، طالع معاها بنسبه هنقول 90% كويسه جدا. يا اخويا حلو رضا 100%. تمام. يلا خليني انا بقى اكمل لك الباقي. لا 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 لا، وانا ده لعبه يعني، جربوها والنبي هتعجبكم قوي. ده لعبه جميله قوي اهو. هلحق بقى ارفع ده، بس هخلي الطبق بتاع حنان هنا والطبق بتاع. والله العظيم حلوه، والله العظيم حلوه. اهو ممتاز ممتاز. خليني بقى اغسل انت ايدي. لا استنى. كملي. هصغرها زي ما احنا شايفين. دي اخر طاسه، وهنا خلاص انا مش محتاج ارفعهم، انا محتاج انزل بدول كله مع بعضه. ولو هي سالت على حاجتها اقول لها حطيتها. ماشي كله على بعضه اهوت. وهدي النار شويه. اه حطيت لك حاجتك. اه كله كله لقمه القاضي. يعني انا هرمي حاجتك ليه يعني؟ هنا حطيت. لا لا ده حاجتي مش هنا والله. هي حاجتي. هي لا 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 لا
اصل انا الكور بتاعتي كبيره عشان اول مره اعمل هنا كله على بعضه اهوت. شايفين انت بتردش عليا ليه؟ ما هو ايه وديتهم ورينهم السيره. انت بتضحك على عيالي وانا عيله صغيره. ورينهم. شايفين منظر لقمه القاضي عامل ازاي؟ كله مع بعضه. هديت النار لقيتهم. شايفين لما هديت النار السيرب لازم يبقى تقيل. كيلو سكر مره هعمل لكم السيرب هيكون قبل رمضان. كيلو سكر نص كيلو ميه او كوبايتين سكر غطيتهم بس بالميه ورشه ملح ليمون ودي قشره برتقانه او قرنفل اي حاجه زي كده. ولازم السيرب يبقى كتير قوي اللي هو ما طلعش. ما نتسرعش ولا نطلع. شايفين المنظر بتاعها عامل ازاي؟ شايفين؟ لسه بقى في الزيت لما تنزل في السيرب ادي كده هنبدا نرفع. شايفين عامله ازاي؟ دي جايه منين؟ منين؟ من الاليا بلانشيه ونردها مره كمان والنشا. يا بوي وانا واحده والنبي وانا يا عيني يا عيني بس كده. تسلم ايديكي. هسكت انا سوف اسكت. كفايه. طب اخد انا دول. شفناها وعرفنا طريقتها. بص بقى انا بشوف عليها صوص شوكولاته وساعات بشوف عليها. برافو عليك فكرتيني. حاجات حمراء مش عارفه ايه هي. اهو مروار. يا سلام بقى. عارفين الزلابيه دي تاكلوها فين؟ في اسكندريه حبيبتي. وانت بتاكلها كده عليها سكر بودره تحفه. يا ما اكلتها في العجل كده يا حنان. ده مروار احمر. الصينيه دول اجدع ناس. لا عايزه شوكليت. عايزه شوكليت بس كده. شفنا النهارده لقمه القاضي وشفنا الطريقه والعجينه. ان شاء الله هتعملوها احسن مننا كلنا كده. كلي. هو لازم تاكلي اللي شفنا كده طريقه لقمه القاضي. الطريقه الاصليه والمظبوطه. مش عايز اقول الاصليه لكن ان شاء الله تجربوا الطريقه دي. من الحاجات التحف الجميله بالذات مع مروار الفراوله. لا خلاص. أشوفكم في فيديو جديد على خير. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم وأهلا بيكم. النهاردة عندنا إيه؟ عندي المشبك. المشبك من الحاجات الجميلة والرخيصة والاقتصادية جدا جدا جدا. النهاردة عايزين نعمل المشبك ونتعرف على طريقة السيرب. مش بتاعت المشبك بس، بتاعت الحلويات الشرقية. ونشوف تخانة السيرب تبقى عاملة ازاي وازاي السيرب بتاع الزيوت او بلح الشام ما يسكرش مننا. بنجيب المشبك بتاعنا كده ونبدأ نرصه هنا كده. ازاي نعمله دايرة؟ ازاي نعمله بالظبط بالظبط زي السادة الافاضل الجمال بتوع دمياط اللي هم دايما مميزين عندنا في المشبك. وقد ايه الناس الجميلة دي عايزين نتعلم منها. يلا بينا نتعرف على طريقته ونروح نشوف العجينة بتاعته عاملة ازاي. وقد ايه بسيطة وقد ايه سهلة وقد ايه مش محتاجة مني خالص اي تكلفة. يلا بينا. بسم الله الرحمن الرحيم. طيب اول حاجة هنبدأ بيها ايه بقى؟ اول حاجة هنعمل السيرب للمشبك. مشبك يا جماعة دمياط عبارة عن دي ومية وخميرة بس. السيرب نص كيلو من السكر وادي شوت مية. انا عايزكم تعملوا السيرب السكر ما يغطيش كمان الميه. شايفين قد ايه؟ مفيش. هو السكر بيسيح عشان ما ياخدش معاكوا وقت. شايفين قد ايه ملح ليمون؟ شايفين قد ايه؟ بس دايما نعمل تسكير. خلاص هيقعد على النار تقريبا على بال ما يغلي. هيقعد يغلي مثلا طالما الميه قليله قوي كده هيغلي تقريبا في حدود. هوري لكم المراحل بتاعته. لكن هو تقريبا هيغلي تقريبا كده في حدود مثلا 7 دقايق. لما نوصل للمرحله ديت هوريكم دلوقتي. والمقادير بتاعتنا ايه؟ بتاعت المشبك الدمياطي.
كوبايه دقيق، كوبايه ميه، معلقه خميره صغيره مش اكتر ولا اقل، ويخمر من بالليل للصبح. العجينه هتبقى قطعه، بنقوم بنحييها بمعلقه دقيق تاني، هوريكم ازاي، ونبدا نشتغل. هي دي طريقه المشبك الدمياطي. بس ادي الميه وادي الدقيق، الكوبايه دي عشان اكبر شويه بس، وادي معلقه الخميره بس كده. ولا سكر ولا زيت ولا زبده ولا نشا ولا. شوفي العجينه بتبقى عامله ازاي، خفيفه ازاي، اخف من عجينه لقمه القاضي. بس العجينه دي هتتغطى وتحط في الفرن او في دولاب او في اي حاجه، فرن مطفي عندي، خش فيه. تاني يوم هلاقيها خمرت لما قطعت، العجينه قطعه مني، الميه في يمه والعجينه في يمه. بقوم مديها معلقه دقيق كبيره واقلبها تاني، هتتحيي سيبهاش تخمر تاني، واوري لكم بقى هنعمل فيها ايه. يلا هات لنا بقى فوطه نظيفه كده اهي، حطي لي الكلام ده او استرتش دخله لي الفرن، الكلام ده كده خليه طول الليل. ادي العجينه اهي، هنبدا نكشف عليها هنلاقيها ايه، عجينة كده ايه طرية وقطعة خالص. ناخد لها شوية دقيق كده ونبدأ نلمها كده خالص ونقلبها، هنلاقيها بقت ايه، هنلاقيها بقت عجينة سايلة خالص، بس نقلبها كويس اوي. شايفين بتسقط ازاي، عشان نبدأ ناخدها على الزيت عندنا، ويكون عندي قطاعة. القطاعة ديت هنقلب كويس اوي، القطاعة ديت خاصة بإيه؟ مش خاصة بالمشبك، أي قطاعة، عشان ننزله ويطلع دواير. يلا بينا. شايفين؟ مع التقليب العجينة دي مية خميرة بس. أجيب الكيس بتاعي كده، هحط فيه كمية، أي كيس استخدام مرة، كمية اللي أنا هستخدمها، او ممكن احط الكمية كلها. هاتلي كده عشان ما نبهدلش الدنيا، ونقوم عاملين كده. وهبقى اخد بقية العجينة دي، ونقوم عاملين كده. مش هنقطع دلوقتي خالص اهو. هنيجي هنا على الزيت كده، هعملكوا واحدة كده تشوفوها عن طريق المقص، وهنبدأ ناخد ثقب صغير كده، حاجة بسيطة خالص كده. ونبدأ نيجي هنا كده على القطاعة، أي قطاعة بتاعت عجينة، وناخد آدي الدواير الأول كده، وبعد كده يا دوبك هتبدأ إنها هنا تشد حيلها كده وتتشمع كويس أوي. هنقوم فكينها منين؟ هنبدا نفكها من القطاعه، واعمل كمان واحد ساوريلكوا دي دلوقتي كده. مهما بيقعد على النار بقى ما بيحمرش. اقول لك على حاجه وما تزعلش، مفيش صنايعي عنده ضمير. ازاي؟ وخصوصا مهنه الشيفات. طلبت منك تعلمني المشبك، حصل؟ لا ما عشان انا اللي اعمله. بسال سؤال، طلبت منك تعلمني المشبك، حصل؟ حصل. حصل. وانت مركب لي طقم في سنانك وعجزت كده، ها؟ تعمل ايه؟ تخش في الخباثه تحضر وتعجن وتسوي، وانا ولا كني موجوده في البيت. عامله على طول. لكن اما هتعلموني انا هطلع بيع مشبك وابوظ مهنتك. بص يا حنان كده، بص يا حنان، ما انا بطه، ما قلتليش ليه ان انت شغال. ما عشان انت ما تاخديش الفكره بتاعتي. طب مين اللي هيديني سر المهنه؟ الاول بنقوم عاملين الدواير دي كده، بنقوم عاملين كده وكده. لا والله عرفت انا كده ايه ده؟ ما انت بقى بتابع الفيلم. طب اتابع زي هدني ورا دلوقتي ماشي. لما نطلع دي وارجع لكم حالا. وادي دي شايفين اللون الابيض ده، البيش، البيش كده، ونقوم حاطينها في السيرب كده نفس القصه كده. شايفين كده؟ عشان كده اسمه شبك. وادي الاطراف اهي،
ونخليه نفس القصة يبدأ يستوي. عشان هنا بس الحتة الزيادة دي، ما هو طالما بيتقلي في الزيت خلاص ما يبقاش دايت، ونخليه هيتحمر وبعد كده نرفعه ويلا بينا نروح نعسل اللي احنا عملناه. ادي السيرب اهوت يا جماعه، شايفين التخانه بتاعته لو بينزل بصعوبه، شايفين عامل ازاي التخانه بتاعته عامله ازاي. في المرحله دي انا بطفي عليه، المفروض في المرحله دي اللي قبل ما اطفي عليه ادي ملح الليمون، بس انا عشان ما تنسوش فانا اديت ملح الليمون من الاول. السيرب يكون عندي بارد بالشكل ده ومن الدار على النار زي ما قلت لحضراتكم على السيرب جري، بياخد اللمعة بتاعته اللون البيج الفاتح دوت نتيجة ان انا لا اديت سكر ولا حاجة. ارفع كده شايفين عامل ازاي، سيبه يتصفى كده بالراحة ونحطه هنا. هما بقى بيحطوه في بعضهم، في بيدي عسل جلوكوز وضروري يعني بدي عسل جلوكوز لانه بيحتفظ بنفس اللمعه، بيفضل يلمع فتره طويله كده. شايفين سيبه يتصفى خالص خالص. هبدا اسقي الوحدات اللي معايا ديت واحده واحده كده بالشكل ده اهو، على طول وهو سخن بما اني هقدمه في البيت فبسيبه وما بحطوش في بعضه، هسيب بقية الوحدات ديت وارجع لكم تاني. ادي المشبك عندنا، السيرب لازم شايفين يبقى عامل ازاي، يبقى تقيل. شفنا منظره ايه وعامل ازاي وبنقدر نقدمه لاولادنا، وشفنا ايه الفايده. لازم السيرب بتاعه يكون تقيل شويه، شايفين التخانه بتاعت السيرب عامله ازاي، ملدنه شويه، يا اما بتاخد عسل جلوكوز. ادي المشبك بتاعنا، ان شاء الله هتعملوه لا محتاج مكنه ولا محتاج خلاط ولا محتاج اي حاجه، كوبايه دي كوبايه ميه تعمل لكم كميه كويسه جدا، معلقه صغيره خميره زي ما شفتوا بيبات طول الليل. تاني يوم معلقة دي واحدة كده واقوم مقلبها فيه وابتدي اشتغل بكورنيه وشوية السيرب بنص كيلو السكر. لو عجبكم الفيديو نعمل جري، نعمل لايك وشير. قناة شيف محمود عطية، القاكم على خير ان شاء الله. السلام عليكم. ده كيلو اللبن اهو في اللبانة زي ما انت شايفة، كيلو اللبن خلاص. اول خطوة هنعلقه على النار يغلي، تمام؟ هعلقه على النار يغلي واورهولك. اللبن اهو على النار. الناس اللي بتشتكي من ان اللبانة اللي ستنلس بتشيط اللبن، قلت بالمرة اقولك على المعلومة، لازم النار ما تزيدش، دي اصغر عين اهي، ما تزيدش وتطلع برا اللبانة اللي ستنلس خلاص، وتبقي يعني النار ما تبقاش بره اللبانه، فمش هتحرق اللبن ولا هتشيطه، لان اهم حاجه في اللبانه القاعده اللي تحت هي اللي بتبقى سميكه وعشان كده ما بتشيطش اللبن، لكن الجناب بتشيط اللبن لانها مش سميكه، فيجب ان النار تكون مركزه تحت مش فوق. اللبن اهو، طبعا انا مش هخليكي معايا لحد ما اللبن يغلي، انا هفصل ولما يغلي هوريهولك. اللبن طالع اهو زي ما انت شايفة خلاص. بسم الله الرحمن الرحيم. طبعا انا خايفة افوره فوقفاله. اللبن الحرامي طبعا في الغلاية الازاز دلوقتي جميلة تحفة، بتديكي صوت لو انت سرحانة، انه اللبن خلاص طالع اهو كويس. خلاص اللبن طلع اهو. طيب احنا هنعمل ايه؟ هنستناه لما يبرد، هو غلي خالص تماما وقلبناه وكل حاجة، هنستنى اللبن لما يبرد.
يبرد لكام؟ لدرجة حرارة المكان اللي انت فيه، المكان 37 يبقى هي 37 وزيادة سنة 38، يعني يدوب دافي كده. ادي اللبن اهو بقى دافي، انا بجسه بايدي كده بلقاه دافي. هاخد كوباية الزبادي اعملها كده اقلبها كويس قوي قوي، هي الاول لوحدها بدون اي اضافات. اهي حسيت انها بقت كريمية، هاخد عليها بق لبن. كل ما قلبتي كده كويس كل ما اداكي نتيجة كويسة جدا. كوباية الزبادي اهي بقلبها لحد ما احس ان مفيش فيها اي تكتلات، حط عليها معلقتين اللبن وبقلبها كويس جدا اهي. طيب بعد ما قلبتها كويس قوي كده، انا عندي حاجة من الاتنين، يا اما انزل بيها كلها على اللبن، يا اما صب اللبن في الكوبايات واحط في كل كوباية حتة، بس الاسرع والاصلح هي دي. خلاص طيب بصي مفيش اي تكتلات في اللبن، هبدأ اصب. هنصب في ايه؟ بصي بقى، اول حاجة بتاخدي خميرة لليوم التاني، مش كل يوم هشتري كوباية زبادي اهي، دي خميرة. بعدين عندنا سلاطين زبادي، كوبايات ازاز، اطباق صيني، اي حاجة عندك، كوبايات بلاستيك، اي حاجة موجودة عندك. خلاص بسم الله الرحمن الرحيم. اهو خلاص انا عايزه اوريكي كيلو اللبن عمل عبوات زبادي قد ايه. طبعا دي مش هنحسبها عشان دي اللي احنا حاطينها، ادي 1 2 3 4 5 6، 6 عبوات وحجمهم كبير. لو انا هعبي عبوات قد عبوة الزبادي بيعمل 8. خلاص كيلو اللبن بيعمل 8 سلاطين زبادي. طيب الخطوة الجاية ايه؟ الخطوة الجاية انا معايا هنا في الصينية اهي اهي، هرص كل الزبادي اللي احنا عملناه السلاطين اهو في الصينية. رصينا كل العبوات كمان بتاعت الخميرة مش هننساها اهي، دي خميرة الزبادي بتاع كل يوم مش مكفية. طيب اوكي انا هحط الخميرة مرة تانية مش مشكلة. طيب هحط ايه دلوقتي بقى؟ هحط مية سخنة، سخنة من السخان بتاع البيت عادي جدا طبعا، عشان احنا في الشتاء. لو احنا في الصيف، لو احنا في الصيف هنحط مية عادية جدا، وممكن ما نحطش مية خالص لان الجو بيبقى حر، بس انا بحط مية دافية عشان اعمل له بيئة كويسة. دي بدل حضانة الزبادي اللي بتبقى عند المحلات واللي بنجيبها من على النت، اللي هي الحضانة دي ام غطا دي كده، الزبادي بتاعنا جاهز هدخله في اي مكان، في فرن، في دولاب، في اي حاجة، المهم ان انا احطه في مكان مقفول عليه. خلاص طيب القصة دي خلصت، ده الزبادي البلدي. طب انا يا حنونه ولادي ما بياكلوش الزبادي البلدي وبيحبوا ضنن، بيحبوا نسله، بيحبوا اي حاجه تانية، هتعملي ايه؟ هتجيبي كيس لبن بغيره او علبه لبن جهينه وتدفيها
بس مجرد تدفيها، وهتعملي نفس القصه اللي عملناها دي، هيطلع لك اللبن ايه الزبادي معلبات. خلاص زبادي نسله، لو انت عايزه نسله حطي خميره نسله، لو عايزه دانون حطي دانون، لو عايزه جهينه حطي علبه جهينه، الطعم اللي انت عايزاه حطيه مع كياس اللبن، كيس لبن، علبه لبن. المهم ما تجيبيش لبن حليب بلدي، لانه الحليب البلدي للزبادي البلدي، والحليب ده للزبادي المعلبات، نسلة، جهينة، زبادي بيو، اي زبادي يعجبك. خلاص انا هستنى بس لما الزبادي يخلص يجمد وهنصور تاني مع بعض. اللبانة اهي زي ما انت شايفاها، شايفة مفيش اي شياط فيها ولا اي حاجة خالص اهو. الناس اللي بتشتكي من اللبانة الستلس، كويس اهم حاجه النار تكون على المقعده القاعده بتاعتها اللي هي السميكه، وما تجيش على حرف اللبان. وعموما كل الادوات الستلس، الحلل والصواني والقصه دي، بتبقى القاعده بتاعتها سميكه بتتحمل النار، والاحرف لا، فعشان كده النار ما تجيش على الحرف، لازم النار تكون تحت القاعده، تحت القاعده زي ما انت شايفه. اللبانه ليها قاعده لوحدها اهي، وبقيه اللبانه عاديه. خلاص تمام يا ستي. دلوقتي الزبادي اهو طلعناه من الفرن، الفرن مطفي، هو كل الحكايه حمام ميه دافيه بس. عايزه اقول لك سر نجاح الزبادي عشان تبقي عارفه انت نجحتي ولا لا. شايفه نقطه الميه الصفرة الصغيره اللي تحت دي اهي، شايفاها؟ بوضحها لك كمان اهي، نقطة المية دي هي اللي بتقول ان انت نجحتي في الزبادي. بصي انا عايزة اوريكي وانا بصفيها بس، ولكن بقية الكوباية متماسكة جدا جدا جدا. طيب الزبادي اللي في السلطانية اهو، السلطانية في ايدي اهي، شايفة اهي، شايفة السلطانية انا قلبتها اهو، شايفة كده هو متماسك جدا. بصي شايفة السلطانية اهي، شايفها؟ انا بوريها لك فيديو مش مجرد صورة عشان تبقي عارفة قد ايه الطريقة ناجحة. شايفة الزبادي في كل السلاطين اهو، شايفة اهو في الطبق، طبعا هي نقطة المية بس اهي، شايفها دي اللي بتدل ان انا الزبادي. يا جماعة نقطة المية دي اشربيها، اوعي ترميها، دي مفيده صحيا جدا، كلها خمائر وبكتيريا بتريح المعده. الزبادي اهو زي ما انت شايفه في السلطانيه اهو، انا عماله اهزه اهزه اهو اهو، خلاص زي الفل. طيب الكميه اللي انت شايفاها دي كلها طلعت من كيلو لبن. طبعا انت عارفه الزبادي دلوقتي الاسعار السلطانيه الصغيره وصلت 4 جنيه، يعني انت عشان تعشي اسرتك ولا تسحريهم في رمضان زبادي، عايزالك ما يقلش عن 16 جنيه لو انتوا 4 افراد بس، ماشي؟ احنا طلعنا 6 كوبايات كبار من الحجم الكبير اهي، من كيلو لبن. والعلبه الخميره برضو هجيبها وريها لك زي ما هي اهي، هجيبها لك من الثلاجه، علبه خميره الزبادي بتاعتي اللي انا لو هعمل كل يوم، فمش هشتري غير كيلو اللبن بس، والخميره بتاعتي اهي سايباها هشتغل بيها بعد كده. طيب احنا بتمنى ان انا اكون اديتك معلومه عن الزبادي مفيده، وعايزه اقول لك معلومه اخيره بس، لو الزبادي طلع منك مخرز يبقى انت عملتيه على درجه حراره عاليه، يلا الميه كانت سخنه او اللبن كان سخن لسه ما بردش. خلاص لو الزبادي اخد معاكي وقت طويل، هو مش مشكلة يعني، بس لو اخد معاكي وقت معناها ان انت درجة الحرارة كانت اقل من المطلوبة. طيب احنا بما اننا عملنا الزبادي، ان شاء الله هعمل لك الفول عشان تبقي في رمضان عندك حاجتك كلها، والحاجات بقت اسعارها غالية كده كده، فاحنا بنحاول نخفض على قد ما نقدر، كويس؟ وبعدين انت احسن حاجة ان الزبادي ده بالدسم بتاعه اللبان مش واخد منه القشطة مرة وشغال بيه بعد كده، لا اهو زبادي بالدسم بتاعه. انا بس عايزة اوريكي معلقة بتبقى ناعمة ازاي، ادي معلقة الزبادي، شايفة النعومة بتاعتها
اهي شايفاها خلاص، يعني مش مخرز كريمه اهو، كريمه خالص. لو عندك اي سؤال ابعته لي في كومنت، معلش انا اكلت معلقه الزبادي. لو عندك اي سؤال سيبه لي في الكومنت، واظن ملاحظين ان انا حتى لو ما بردش على كل التعليقات، بس التعليق اللي بيكون فيه سؤال برد عليه بسرعه، عشان لو عايزه تجربي الوصفه تقدري تجربيها. سلام عليكم. اهلا بيكم ومساء الخير عليكم. النهارده هنعمل حاجه حلوه قوي قوي، هنعمل البسبوسه. البسبوسه احنا عارفين انها بره بتتباع غاليه جدا، عايزين نعملها زي المحلات اللي بنجيبها من بره، اتوال وكويدر ولابوار، كل المحلات الكبيره ديت. عايزين نعرف سر البسبوسه ايه. سر البسبوسه هنعمله بالجرام وبالكوبايه. المقادير بتاعتنا عباره عن ايه؟ بيكون عندي نص كيلو سميد بالشكل ده، بجيبه من العطار ثمنه ده تقريبا 5 جنيه او اقل. بيكون عندي 300 جرام سكر او كوباية ونص سكر اللي هو المج ده، مج ونص سكر من دوت. بيكون عندي اللبن كوباية الا ربع من نفس الكوباية ديت. بيكون عندي عسل اللي هو يا اما عسل نحلة او عسل كنافة وبلح الشام، تلت كوباية عسل من نفس الكوباية ديت. بيكون عندي تلت كوباية سمنة بلدي او اي نوع سمنة، كله حلو جدا كده. العجينة بتاعتنا جاهزة. بعد كده الشربات بتاعنا او السيرب، بيكون عندي كوباية سكر كوبايتين مية، بيتحطوا على النار يغلوا، يا دوبك يغلوا غلوة وندفي عليهم، ونديهم معلقة سمنة زي ديت بالظبط، معلقة صغيرة، ويا ريت رشة فانيليا. اول حاجة بنعملها في البسبوسة ان احنا بنجيب السيرب بتاعنا، ونبدا نيجي دلوقتي هنا كده نوسع مكان لينا. ادي السكر وادي الميه، بيبقى زي الميه بسكر بالظبط بالشكل ده، ويا دوبك الكلام ده هيغلي غلوه. بعد ما يغلي الغلوه هنطفى عليه، ونقوم عاملين ايه، نديله معلقه سمنه. هنسيب ده دلوقتي نحطه على النار هنا، ونيجي على العجينه بتاعتنا. ادي السكر بتاعنا هو، حطينا عليه اللبن. قد ايه السكر تاني يا شيف محمود؟ كوبايه ونص سكر من الكوبايه دي، خلينا حاططها لكم كده عشان تحفظوا. وادي العسل بتاعنا اللي هو بتاع الكنافه، حلو قوي كده يا شيفنا. حطينا قد ايه؟ تلت كوبايه عسل وتلت كوبايه سمنه والكوباية ونص سكر. خلصت البسبوسة. في ايه تاني؟ دي بتاعت بره يا شيف محمود، حرام عليك، هتطلع وهنشوفها. بنقوم واخدين بايدينا كده بالشكل ده. في التلفزيون بنلبس الكلابس، هنا ايديا غسلها ومضمونة وتمام التمام. انزل كده يا سيدي بسمية البسبوسة اهوت. قد ايه دوت؟ نص كيلو. طبعا انا مش هقول للعطار اوزن لي بالكوباية، من فضلك اديني نص كيلو سميد بسبوسة. هيقول لي حاضر. كتير هيقول فين البيكنج باودر؟ مفيش. كتير هيقول لي طب ما احنا نجيب البسبوسة الجاهزة بره. لا، ما نجيبش البسبوسة الجاهزة من بره، مش هتديني النتيجة. يبقى الموضوع كله لما نحسبه هنلاقي جبنا سميد البسبوسة بخمسة جنيه، وجبنا بقية المكونات بكام؟ بستة سبعة جنيه، يبقى ادي 12 جنيه. شايفين؟ الخليط مش محتاج خالص مني لا سنة مية ولا سنة لبن ولا سميد ولا العجينة سايحة، عجينة مظبوطة جدا جدا جدا. طب مش هنحط على الوش بندق ولوز يا شيف محمود؟ قلنا الحاجات دي مالها، حرام مكروهة. يبقى نعمل ايه؟ يا اما نحط عليها سوداني لو حبينا، يا اما ان احنا نحط عليها ايه الخليط بتاعنا هوت. لازم بقى الشروط نجاح البسبوسة الصينية دي. الصينية ديت مقاس 28 من غير سور. يعني ايه من غير سور؟ لو صينية بسور هنلاقي البسبوسة بتشقق مننا. شايفين؟ من غير سور عندنا، يعني اهو ده السور اهو، سور صغير، انما مش سور كبير، مش عايزين السور الكبير عشان ما تشققش. وادي كده البسبوسة ببتدي افرد كده،
وعايزينها تتساوى. الله مش عايزه تتساوى. طب هنعمل ايه عشان تتساوى؟ هنعمل كل خير. الفرن هنا شغال عندي درجه حراره 200 180 ما يجراش حاجه. 180 هنيجي دلوقتي واجربه عشان اجيب حاجه او فوطه وابتدي اساوي البسبوسه بتاعتنا، لان انا مهما اعمل دلوقتي مش هتتساوى. بنيجي نقوم عاملين كده، شايفين؟ لو عندكم الرخامه خايفين عليها بنعمل ايه؟ حط تحتها فوطه. طب انت مش خايف على الرخامه يا شيف محمود؟ لا مش خايف عليها عشان اعلمك. المهم المعلومه توصل كده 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 كده. وهنقوم داخلين الفرن دلوقتي. يبقى انا عندي البسبوسه عجنتها اهيت عشان تخش الفرن، وعندي السيرب هوريه لكم دلوقتي. يا دوبك يغلي واطفى عليه واحط عليه السمنه. هرجع لكم بعد نص ساعه بالظبط اوريكم منظر البسبوسه. فرن كهرباء، فانا مش مطالب ان انا احطها على الارضيه. هي المفروض لو فرن غاز بيتحط على الرف اللي في النص كده. كده البسبوسه تمام وخدت لون تمام. هنطلع كده ونيجي على الرخامه بالراحه كده. ميه بسكر، ميه بسكر، وعليه معلقه يا دوبك غلي طفيت عليه بارد او دافي مش مهم. عملت له حمام ميه بارد، وادي السمنه عليها اهي معلقه سمنه. هنا بقى الخطا اللي بتقع فيه طول البسبوسه ناشفه. بصوا لما اجي ايه ده؟ انت بتسوي رز مصري يا شيف محمود؟ اه. شايفين؟ لو شربت مني وهتشرب ان شاء الله تبقى ناجحه. ما شربتش تبقى معيشه وهتلاقيها شققت، بس المفروض وهي طالعه من الفرن تكون هي اصلا شققت، لو هي ما كانتش مظبوطه. انما احنا هنستمر كده في حدود دقيقه مع بعض. هنبص عليها هنلاقيها شربت السيرب ده كله. يا اخي حرام عليك كل ده السيرب. ما تنسوش السيرب ده انه عباره عن انه ميه بسكر، الميه كتير. عارفين لو احنا عندنا كوبايه عسل واحده تبقى فيها سكر اكتر من الكوبايتين دول، لان الكوبايتين دول عباره عن انهم كوبايتين ميه وكوبايه سكر واحده. هتبدا البسبوسه تشربها ما استعجلش، ما اعملش اي حاجه. ممكن اعمل حل واحد، اطفي الفرن وادخلها فيه لمده دقيقتين. هتبدا تشرب، بس انا عايزكم تشوفوا المنظر كده مع بعض. كل السيرب ده اللي هو ميه بسكر ده هتشربه دلوقتي مع بعض، شايفين كده؟ هتشرب خالص الكلام دوت. هنبص نلاقي البسبوسه طريه، لان انا اعتبر سقيتها ميه بسكر بس مش عسل، ولازم يبقى خفيف كده، خفيف معانا بالشكل دوت، ما يبقاش تقيل. لو تقيل البسبوسه تنشف. لو تقيل البسبوسه تنشف. احسن حل تطفوا الفرن وتدخلوها فيه. ما كانش بنسيبها. ملاحظين السيرب راح فين؟ شربته، ما بقاش فيه. ولسه معلقه السمنه بتدي طعم، يا سلام لو سمنه بلدي، وفي نفس الوقت البسبوسه بتدي لمعيه على الوش. شايفين هنا في الجنب ابتدى يبقى ما عنديش خلاص، ببتدي اعمل كده واعمل كده. اهم حاجه بعد ما تشرب السيرب دوت يا جماعه، لما ادوس على البسبوسه الاقيها بتبك السيرب، اعرف ان بسبوستي هنا تمام وشاربه وطريه. طب لو انا عايز اقدمها حاجه ب 15 جنيه عايز اقدمها هديه لحد، بفرش من تحت ورق زبده وابتدي احط البسبوسه، وابتدي بعد ما تبرد خالص تاني يوم اقلبها، واقوم حاطط عليها طبق كرتون واقوم عادلها تاني، واقدر اقدمها هديه. راح فين السيرب اللي انا اديته؟ خلاص شربته. خلوها بقى كده، شايفين راح فين السيرب؟ شرب تماما اهو. هي دي اهم نقطه عندي، اهم نقطه عندي، ان انا ازاي اديها السيرب. ناس كتير وسيدات عظماء منكم بيقولوا يا شيف محمود البسبوسه بتبقى ناشفه من تحت عشان انا بدي شويه سيرب صغيرين وخلاص، وخلاص بشربتها في دقيقه، اقل من دقيقه مسافه ما بتطلع بديهم شربتهم. غلط. شايفين؟ كانه رز مصري وحطه على النار وابتدى يشرب ميته. بس مش عايز اقطعها دلوقتي لانها مش هتطلع قطعه واحده. سيبها تبرد وارجع لكم كمان نص ساعه تكون بردت تماما ونقطع منها براحتنا. ادي البسبوسه بعد ما سبتها تبرد، نيجي نعمل التست. شايفين؟ هي شربت كل السيرب.
تعال في الاماكن الناشفه دي ندوس كده، بصوا شايفين شايفين يا جماعه، يبقى لو مشينا بالطريقه دي وبالمقادير دي هنشوف هناكل احلى بسبوسه. هنيجي نقطع كده مثلا، ودي لما تبرد خالص هتعرفوا تتحكموا فيها ان شاء الله، تقطعوها قطع 2 سم في 2 سم، لكن هي دلوقتي لسه سخنه، لكن احنا بنحاول ان احنا نوريها لكم عامله ايه من جوه. ادي كده ناخدها بالشكل ده، ما دهنتش الصينيه اي حاجه، واهو واهو شايفين الطراوه هنا بتاعت الصينيه عامله ازاي الاول، شايفين قطعه البسبوسه عامله ازاي، شايفين هنا بقى كده، الله تحفه تحفه، شايفين المنظر عامل ازاي، والف هنا، ويا رب تعملوها. وشوف تطبيقاتكم دايما، اللي يعجبه الفيديو يعمل لايك للقناه بتاعتي، شكر لكم جدا ودايما في العالي يا رب. بسم الله الرحمن الرحيم، بنرحب بحضراتكم جدا، والنهارده البكوين اللي انت شايفاهم قدامك دول هنعمل لك منهم احلى ايس كريم. ده ابتكار الشيف محمود، بجد هو حاول يفكر جدا ازاي يوفر لكم الخامات باقل الاسعار. بسم الله الرحمن الرحيم، واهلا بيكم، ازيك يا حنان عامله ايه؟ ازيك يا هدى؟ كل سنه وانت طيبه، شهر شعبان كريم عليكي وشهر رمضان. والنهارده واحد شعبان ولا ايه؟ لا طول شعبان نقول كده وطول رمضان. كل سنه وانت طيب. انا لسه جاي دلوقتي من الفندق الساعه 1 صباحا. حلو. حنان قالت لي حرام عليك، هي طبعا قاعده على النت وبصراحه بتتابع كل الكومنتات. إيه انت دبستهم في مالتي ديكسترين ودبستهم في المثبت، وقلت هتعمل بطريقه ثانيه بسيطه للناس اللي ما عندهمش، اللي هي ابسط طريقه اللي هي بالجيلي وبالنشا. حبايبنا بتوع الصعيد اللي دايما يقولوا اعملوا لنا ايس كريم بوصفه وطريقه بسيطه وسهله ومقادير سهله خالص عشان نقدر نعملها، احنا معاك اهو، اعملوا وقولوا لنا عملتوا ايه. دلوقتي المفروض الوصفه ديت، الوصفه دي ابتكاري كلها، المفروض معلقه نشا، معلقه جيلاتينه. حلو. مقاديرنا نص كيلو ميه، يعني كوبايتين ونص ميه من ديت، وثلاث ارباع كوبايه سكر. حلو. دلوقتي يا حنان الجيلاتينه ممكن ما تبقاش موجوده. تمام. وهحتاج لها اسانس، اللي اي اسانس اطعمه، سواء فراوله، طعم فراوله، توت، اي حاجه. اسانس ولون. ولون، برافو عليكي. انا هنا عوضت الساده المشاهدين بان انا حطيت الجيلي في طعم الفراوله، اسانس الفراوله، وفيه اللون. وفيه الجيلاتينه. وفيه الجيلاتين. ايه ده تلات عصافير بالكيس الواحد. حلوة ده. قوي. مية مية. حلوة. مية. طيب مية. هنقول مقاديرنا بقى نقول. لكيس واحد جيلي. ماشي. حبينا نعمل كيس تاني نعمل مقدار تاني. عندك كيس واحد جيلي النوع اللي انت بتحبيه، فراولة، اناناس، اللو، هو خلاص هو كيس واحد بس. معاه معلقه كبيره من النشا. تمام. وثلاث ارباع كوبايه سكر. حلو قوي. بياخد قد ايه ميه بقى؟ النشا يا حنان بياخد نص كيلو ميه. نص كيلو ميه. ال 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 الجيلاتينه او الجيلي ما يغليش. يعني؟ يعني يعني بحطه على الميه وهي سخنه في الاخر خالص. ادي كده الميه اهيت عليها. يعني انت قصدك تقول يا شيفنا هنعلق ده ونقلبه على النار؟ هيبقى عامل زي القلم السحلب. حلو قوي. وبعدين؟ وبعدين نقوم هو الجيل الجيلاتينه او الجيل اللي بيشتغل على الميه الدافيه. على الميه الدافيه. وهقول لكم بعد كده نعمل ايه. طيب كده هو هنعلق ده على النار ونجي لكم تاني. زي ما احنا شايفين كده، بصوا الخليط عامل ازاي؟ معلقه نشا يا شيخ محمود على نص كيلو لبن على ميه. اه. شايفين الخليط عامل ازاي؟ المثبت اللي قلت لكم عليه هو عباره عن جيلاتينه، بيدي نتيجه الجيلاتينه والنشا مع بعض. هنا في المرحله ديت الخليط ابتدى يغلي عندي اهو. عايز ادي عصير ليمون. عايز ادي اي نوع جيلي غير الفراوله دوت هديه. ادي باكل فراوله اهو يا حنان. طب انا ما بحبش الجيلي الفراوله، بحب الجيلي الاناناس. ما يا حنان شغاله هناك ايه؟ بصوا بصوا عايز اوريكم حاجه، هي شغاله هناك على الاناناس ازاي؟ وادي باكل اناناس اهوت. خلاص؟ وانا هنا اهو اهو. اتفقنا؟ احنا مش قاصدين نجيب دريم على فكره. طيب الكلام ده هيخش مني يا حنان الفريزر. ماشي. الكلام ده هيخش مني الفريزر.
هيجمد يطلع بعد ما يجمد نعبيه في كيس او في علبه بالمضرب الكهرباء ويبدا يضرب بالمضرب الكهرباء عادي. ما عنديش مضرب كهرباء ممكن بالمضرب اليدوي. طب مش هما هيشوفوا الكلام ده معانا؟ هيشوفوه معانا اه لما يجمد. ده هيبقى بكره كده. طيب. عشان الساعه هنجمد دلوقتي. ده هنجمد ده ونرجع لكم بعد ما يتجمد نشوف هنعمل بيه ايه. دلوقتي الميه غليت اهيت مع معلقه النشا، نص كيلو ميه، معلقه كبيره نشا، ثلاث ارباع كوبايه سكر. بصوا يا جماعه عشان نبقى عارفين، انا هستخدم نص باكو الجيلي بس. اطفي اطفي النار بقى كده يا حنان. المفروض معلقه جيلاتينه، ده كتير شويه فاحنا هندي نصه بس. يعني الباكو كله على قد ايه ميه يا شيفنا؟ الباكو على كيلو ميه. اه يعني انت لما عملته الباكو كله على كيلو ميه، النص باكو على نص كيلو ميه. بالظبط كده. تمام. ومعلقه كبيره نشا وثلاث ارباع كوبايه سكر. ولو محتاره ان شاء الله هكتب لي كلمه قدير بالظبط في صندوق الوصف وتشوفيها. نص الباكو دوت يعمل لنا كمان نص كيلو ميه مع معلقه نشا مع كوبايه سكر. تمام. تمام كده اتفقنا؟ تمام. خلاص هعبي الكلام ده في علب او في كياس يجمد لبكره. شايفين كده الاسانس والجو؟ كياس ازاي شفنا هو سخن كده؟ مش دلوقتي. شايفه اظبطي عليه الكادر كده اهو. شايفين كده؟ ده ايس كريم اهو. اللي انتوا اللي عايز اقوله لكم ان المثبت بتاع الايس كريم هو عباره عن جيلاتينه يا جماعه اللي قال عليه خطر، والنشا هنا بيشيل التجريشه. لو لقيتوا في تجريشه ضايقتكم بنقدر نحط معلقه كبيره عسل جلوكوز على الخليط دوت. طيب هيشيل التجريشه. تمام. هنسيب الكلام ده يجمد وبكره نجي لهم نضربه يا حمام. يلا. تمام الكلام. سلام عليكم. زي ما احنا شفنا كده دخلت الخليط بتاعنا بات في الفريزر، ابتدى اللي هو كان نص كيلو ميه، معلقه كبيره نشا، نص من باكو الجيلي، و150 جرام سكر، وهنبتدي نكسره كده عشان نحوله الايس كريم. نجيب برضو التاني. احنا عملنا فراوله وعملنا اناناس، وادي الاناناس اهو. بصوا الكيس اهو هوريه لكم. بصوا ده اللي انا عملته قدامكم. دي ابسط طريقه، بس في نقطه. طبعا ده ارخص انواع الايس كريم، معمول بميه يا جماعه ومعمول. هاتي لي حاجه كبيره اضرب فيها ده كده حنان. بتعمل ايه؟ بكمل لهم الايس كريم. ده معمول بميه، هتلاقوا فيه سن التجريشه. كده نجيبه وهوريكم المطاطية اللي فيه وطعم ايس كريم على مهلك. ولا حاجة خالص على مهلك. ده كده الاناناس، بس هنضربه برضو قدامكم. شايفين كده؟ عايز اوريلكم بس عامل ازاي الاول. طبعا هيخش على الفريزر تاني بسرعة. شايفين المطاطية اللي فيه؟ ادي المعلقه. واه شايفين عامل ازاي؟ طب هات هات ده اللي انا عايز اسقعه. اه لسه هيسقع يعني. اه وده كده الاناناس، هدخله تاني يسقع بس واضرب له الاناناس بسرعه. دلوقتي انت ضربت اللي بالفراوله وده اللي بالاناناس، صح؟ اه مش انا مش عايزه مضربه وهو الخليط جامد قوي عشان ايه؟ ما يحرقش المضرب. يكسروه كده بالسكينه. ده اللي بالاناناس. اه بس انا حطيتها يعني مطرح الفراوله. اه فادى اللون ده كده. حلو والله اللون ده. شايفه المطاط؟ انت بتتكلمي في ميه وسكر ومعلقه نشا وجيلي. والله العظيم 100 فل و14. يلا اعملي ووفري وبصي كله هيأدي الغرض. ماشي. يوم كده زهقانه ولادك عايزين ياكلوا ايس كريم، هو كل اللي هتتكلفيه باكل الجيلي. النشا والسكر عندك في البيت واشتغلي. لو عندك مضرب كف.
عجان قصدك؟ عجان. تضربي بالايه؟ بالكف. هيديكي نتيجة كويسة جدا. كده بقى هنبتدي نحط هنا كده. ادي الاناناس اي نوع، لو توت ماشي حسب النوع اللي بتحبيه، بس والله طعمه حلو جدا جدا. جمعنا. انا عايز اقول لك انا مستطعمه اكتر من اللي اتعمل بالكريمه. ده انا مبتكره وعملته في صدى البلد من سنين، قناه صدى الله البلد. الله ينور عليك يا شيفنا. استنى بقى عشان تعرفيني البوله. انا هو كده ها ببلاش ميه مع السكر مع نص باكو جيلي لنص كيلو ميه ومعلقه نشا قلنا و150 جرام سكر. عايز ازود السكر ازود. المقادير هنسيبها لك في صندوق الوصف. وادي كده يا رب يكون عجبكم. ده عايزه ده عايزه ده عايزه ده عايزه ده ده كده عايزه ده عايزه ده عايزه ده عايزه ده. مفيش بسكوته بقى من امبارح. ده كده كسرت البسكوت كله للناس الايه البسطاء اللي زي حالاتي كده. طب والله هيعجبك، ولو ما جربتيهوش هتندمي. لا يعني لا كريمه لا باني. بصي ولا... احلى ايس كريم ده فكرني باللي بيلف على البحر. والله مرسى فكرني ببابا. في مرسى مطروح هو ده حلو. معلش سامحوني بقى سامحوني. بشكركم جدا جدا جدا، ولو عجبكم الفيديو وعجبكم الايس كريم نعمل لايك وشير. قناة الشيف محمود عطية. ما تنسوش المقادير، امشوا بالمقادير اللي قلتلكوا عليها ونفس التكنيك. ما تخافوش من اي حاجة، دايما يا رب في العالي، وبتقدروا تنفذوا كل حاجة، وده اللي انا وعدتكم بيه. مستنية رأيكم في الايس كريم التحفة ده. سلام عليكم.